اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انتہائی واجب الاحترام اساتذہ کرام اور میرے پیارے ساتھیو، السلام علیکم۔ اڄ میں تہاکوں ہک نظم سݨوینداں تے امید ہے انشاءاللہ تہاکوں پسند آسی۔ جیڑھی ساݙے میانوالی نے شاعر لکھی ہے۔ ہک ہا چاچا دوسہ، اس نی ہا ٻہوں چنڳی تے سوہݨی ٻکری، ہو ڳئی فٹ، تے اوندے تے نظم لکھی ڳئی، او میں تہاکوں سݨوینداں۔ کلچر اے ساݙے وسبے دا، ہر وانڈھے جھوک تے قصبے دا۔ ہک ٻئے دا درد ونڈیندے ہاں، ݙکھ سکھ تے آندے ویندے ہاں۔ اے واقعہ وی اسے وسبے دا ہے، میانوالی دے قصبے دا ہے۔ پھٹی ٻکری لالے دوسے دی، ماڑی قسمت والے دوسے دی۔ دوسہ پیار پریت دا بندہ ہے، ݙاڈھا راہ تے ریت دا بندہ ہے۔ خلقت افسوس تے آندی رہی، چاہ پیندی روٹیاں کھاندی رہی۔ آہستہ آہستہ پیسے لڳدے رہے، بھڄ نس تے پیسے لڳدے رہے۔ دل خرچے جݙݨ بے تاب کیتا، لالے دوسے تݙݨ حساب کیتا۔ یارو ٻکری 7-8 ہزار دی ہائی، ݙاڈھی پالی لاڈ تے پیار دی ہائی۔ افسوس تے آوݨ والاں دی، چاچے مامے تے لالاں دی۔ آہستہ آہستہ 16 ہزار ڳیا، اے خرچہ تاں مینوں مار ڳیا۔ 8 ہزار دی ٻکری آ تے شودا 16 ہزار چاہ پاݨی تے لائی کھڑا۔ اسے خیال اچ دوسہ ٻیٹھا ہائی، آ تلے شہتوت دے لیٹا ہائی۔ کہیں ٻال ٻوہے تے لا مارا، جلدی اچ آواز ولا مارا۔ آ ٻکری آݨ سنبھال بھرا، گھن پہلو سیاݨ سنبھال بھرا۔ خوش ٻکری لبھݨ تے وانڈھی آئی، کھلا ٻوہے تے تاج گوانڈھی آئی۔ آکھا دوسے ٻکری میݙی نہیں، تاج آکھا کنج تیݙی نہیں؟ اے سنگ ݙیکھوس، اے رنگ ݙیکھوس، تے چال چلݨ دے ڈھنگ ݙیکھوس، تیݙی ٻکری نوں پہچاݨدا ہاں۔ ایندے سارے لچھݨ ڄاݨدا ہاں، گھاہ اپݨے چوں روز ولیندا ہم، جیڑھا تیݙے نال کریندا ہم۔ ٻہوں ݙوڈھی تے ٻہوں تکڑی اے، ٻکری تیݙی ٻکری اے۔ آکھا دوسے میݙی ہووے تاں، ٻکری تے ذہن کھلووے تاں۔ تاج آکھا انج نہ نس دوسہ، ڳل وچلی مینوں ݙس دوسہ۔ پیا کردا توں فنکاری ایں، کیوں ٻکری توں انکاری ایں؟ ݙسا دوسے کیوں انکاری آں، پیا کردا کیوں فنکاری آں؟ پہلوں پھٹی تاں 16 ہزار ڳیا، او خرچہ مینوں مار ڳیا۔